تو باید واب بشتینے۔ ما شتگ اتاں، بلے اے اشاں چا پدا نچا، اشاں۔ پدا؟ اے منی پس پدا۔ چونیں شریں شیریں پس۔ شیری پس منا چہ کشا کتا؟ ترا تو ما کشا کتا۔ نہ امرا کتی۔ آلات شر نیا، آلات شر نہ، کوا کیا امرا بکی ترا امرا مکی ما۔ آلات شر نہ چیز۔ کپتی پسے میں گاری۔ گڑا گپ ہمیشی نا۔ ہاں۔ اے پس ما پہ گاری تیرا دل پکنکا چیزا سیارو تا کوشتا۔ بس وہ ہمیں پس پس ہمیں سی دانگا۔ آؤ۔ منا تو جنین آدم کشاں کتا۔ من ترا کشاں نہ، کیا کشاں کی گڑا من ترسی منا؟ منا ترسی؟ ہاں۔ منا نہ ترسی، اے پتہ شنگ گڑا من نہ ترسی۔ ہاں۔ اے حالات شر نیا، من بترستی گڑا من شپ نیم رستا کوہ، اے مشین نہیں آپ نہ بس ترا من موگ نہ واریں تگا۔ تو بے شکری تو۔ تو سرپد ئے۔ شپا پیشا پہ دراگ ترسی۔ منا نہ ترسی۔ ہاں۔ اے مرگانی ہڈ تو چوستگاں۔ تو ہڈ مرگانی پاد تو وارتے، کا جتگا، تو جتگا۔ ما شپ نیم آتکا آپ بستا کو۔ اے پادو کے گار رہے دا چی؟ پد سے روگا آئیں، آئیں، آپ کجا؟ آئیں۔ اے میرے پسے گا؟ ہاں، میرے پس جن پسند پدا پد نیر موتی۔ ادا ہاں، یا لتی مردم۔ جنے برامشی واسطے۔ ہاں، یا۔ اے بھائی، اے چوئی میں پاس ہمشہ کوشت تو تباہ کو تو۔ میری بھائی چار نہیں۔ بیا، بیا، جلدی کہاں بیا حالی کرنے۔ اے میرے جانے نہیں پکنک والا، ہاں، مطلب میں چوئی پاس ہمشہ کوشتا کو، تباہ کوتا کو۔ یا ہمیشہ نا، پسا دوزا ہو، کوشا تو والا پوستا نکال کر، کس نظر پاس کو جائیں۔ بیا بارے، بیا شے، رندو شے، پاس ما صحیح نہیں۔ گڑا من ببن تو ہمیں ببن۔ شریں سورے ایشاں گونے۔ بھئی بزگاں، بزگی و نکاں، بے شرماں۔ سنبھال مچو، سنبھال لچ مچاں۔ جنے مارش نے آلا من بیائی گو۔ تو بیا گو تو چوک۔ اے درو مردین آدم۔ بلے مار بیا تو چوکاں۔ آؤ۔ آؤ۔ بری گڑا۔ سلام علیکم، چوکاں جوڑ ئے؟ سلام، ڈاڈے، واشے، برابر۔ شو پکنک ئے؟ ما او۔ شو پکنک ئے، شما کوکر کو پس گوں؟ ما تئی دلا پس، کوکری مردم ئے؟ شما پسے گونی۔ پسے گونی، منی پسے گاریں۔ بھئی، بارے منی پسے شما گپتا، تل جتا کو، لوی کا کوتا۔ اے نہ، تئی پسے، پس میں وتی گی۔ اے پسے سارا کچھ، پسے سارا کچھ، پسے پوسٹ کو جی، میں چہرنی بارے۔ میں تو پسے سگندا نہ پجا کاریں۔ پوکو۔ آؤ۔ تو سگندے کے تو کاش سگندے کے پجا کارے۔ پدا پجا کارے، پس سگندا نہ پجا کارے، پس پوسٹ کو میں چہرنی۔ اے پاس میں وتی، میں پس چوک کی ما اور چا ما تیم کائیں۔ اے لو یہ گوشت شا۔ جن سات گنج، ہاں۔ تو چامے بجلی بارے۔ ہاں۔ جنے بیچارے بارے بیا۔ اے گوشت میں پاس ہے نا بیچارے۔ ما چو پس گوشت کو پجا کری، پوست کو جی سرگے کو جی۔ سرگے سے تو کے۔ سرگے سے تو کا۔ ہاں۔ پوست۔ پوستے چون کنے؟ پوست تو چار منی پسے شو، شکلا چی پیوا در بھی نہیں پسے۔ یعنی ما سونٹ پیدا دوز دے؟ ہاں؟ تو شدن ما دوز دے؟ دوز کو، دوز کو منی کے ما دوز دی کو تا۔ نکر اوگا بھی شما سر کش شما کائے ہمدا نانے ورگا۔ من چو، من ہفتگی بھی، ہفتگی پسے شوازا، ما ہفتگی من بھی۔ نوی تو پسے شوازا۔ ما پیدا کتی گاڑی من نماز کو گون وجہ سوپگی نہ ممی گرم جلا نماز آورتے ورگ واسطہ۔ ہاں، ورگ واسطہ۔ پسے پوست کو پوست پیش در شری۔ ما لوگا کوشتا بلکہ۔ ہمیشی پسے بلکہ لوگا کوشتا۔ ہاں۔ بیا۔ ہاں، تو شن سگندان زانا بارے بیچارے۔ بیا اے سگن۔ جنے، اے من جندے پسے، اے من پسے جندے سگندان۔ اوہو، مایار تو زانا پس ٹی وی کو زانا سگندان زانا۔ من ٹی وی نہ کوتا، ما پسے سگندان پجا کر، یہ واڑے پہ، میں پسے سگندان لاپ ہمیں وڑ بوتا۔ گوشی من لوگا کوشتا، کوئی پسے کانٹ مانٹ درام دا مایار ہمیشی من مصیب بگی میں پسے۔ مطلب گوشی ہمیشی نا۔ ہاں۔ ہے پسے قیمت بیدیا۔ میں پسے جندی۔ آؤ۔ ہاں۔ ایشی بھی ہوتا، اے، پادا چی دات کا بھی ہوتا ہے۔ ایشی، ایشی۔ پادا چا، اے پسے، اے، میں پسے پاد نا۔ بزی پاد کا بری۔ برے۔ کوجی۔ ما گو پس ہمیشی۔ ایشا سنبھال کن، دوتے تاما کن۔ بچا۔ ہاں۔ ایشا، میں پسے، ایشی، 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 یا، بچا، یا، بچا، یا، بچا۔ یا۔ ہاں، یا۔ ماسی تو کمو چو مکان، منی گود گائے چا۔ مرد دزی کنے شما۔ ما دزی کنے۔ ای پاسا بچا۔ ای تئی پسے میں وتی ترا پادا گونا تئی پس چه رنگی بوتا؟ منی پس سوری بوتا، تو چه رنگی بوتا؟ پورا سوری بوتا؟ ہاں۔ گڑا ای پادا بچا اسپیت و سور نا؟ ای پاد چون نشتگا پسے؟ تو پیسرگی چکر آتکے، ہمیں دا ما ورگا پکنک آتی، تو آتکے انچو جاگ کو تو نشت ورگ وارت۔ تئی خیال مئے پس میں نہیں؟ میں جندے پسے پادا میں جندے۔ شمے سادہ پسی نہ بوتا، اسپیتی ما بوتا۔ اسپیت میا مان بوتا۔ اسپیت مان نہ بوتا۔ گڑا ای چی اسپیت نہیں؟ اے پادانی بچا۔ ما چی رنگ جنی زنا چی؟ لوگی بانے۔ صبر کو تو پک لتاری۔ لتارے شر۔ برا آپا شودے۔ یہ میں پس نہیں۔ تو عادت کو تا شما کڈو رائے سرا بستا ہرچ گاڑی اس کو ٹانک کا تو چوکا زورے ہمدا کائے۔ ہاں، ترا پادگان۔ اب تمی پسیں کار بگا، اب تمی ہچ پس نہیں۔ شما ہمیں استا لوگ تو رائے سرا کتا۔ پائے گی یا کہ زراعت میں گی پاس بنا دزتگی نہ بازار آپ مارا دومی چکرے کائیں کوا پکنک تورا چوک گونے تو کائے۔ بری۔ بری، بری۔ بری، بری، بری۔ ترا سرگو پادگانی کاری انچو برگو بلین دودا مطلب چونڈی نان بی انچو بوار۔ شمئے خیال چی؟ ما مرچی اتیں پکنک ءَ بیا کہ ما ہر روز کائیں پکنک ءَ شمئے سر بل نا، بل۔ پاسدار نہیں۔ مارا ورگ برگی چارچ کائیں میں کرا، چر پکنک ءَ آگے انچو بیائے۔ مارا دوست ما پیرے مارتے۔ تو سرک پادے رپتگا، ای وڑی کماشیں مردمان دپ دیمانش کار جنے، سرک پادے۔ پس سوئے تو اسپیتے پس پادے آورتگ مار دیے۔ پس ما باز اور شر نہیں۔ بے ساہگ نے سبارگ شما بنے سبارگ بکنے۔ سبارگ میں جن رہا۔ سبارگ میں یلا برے۔ کسے اتر برے۔ تو جذباتی مبو، جنین آدمی گونے تو ٹھنڈا بو کم بے بنے۔ جذباتی بابا نبی ہر روز انچ کنا۔ جنین آدمی گون، جنین آدمی عزت کنگ لوٹی۔ ناکو، سبارگا بنندے۔ او ناکو، بنندے سبارگا، کجا روگا ئے؟ ناکو، سبارگ ٹیمی بنندے سبارگ بکنے۔ تو سبارگ مارا دا۔ سادگان تو گو مبتے گو نا، اشا پورا مچمنا کھپ کوتگا۔ کلیات وارتا واٹ، وارتا، وارتا واٹ۔ بری، بری، بری۔ من گو من جائیں گو۔ تم نے کشا کوتا۔ تو گو مبتے گو شمارا برباد کوتگا۔ بری نا بچو۔ اما، گوڑب کاشا سنگی جن ببوش نے۔ اے نہ تو کاچا پوشے، وہ باری چی وارتگ میں جنگا جنا۔ اے نہ، نہ، برنے، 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 برنے۔